سورت الغاشیہ مکی سورت دے نزولن اتش پی تو 68 سورت زاریات پسی نازل شوے دے اور ترتیباً اتا تیادے سورت حالا پسی لگو دے شوے دے رب دو سورت سورت حالا سرا یو دا چمک سورت تذیر میں دنیا و ترغیب آخرہ بیان شو بری سورت کی تخویف اور کو دنیا پرستو تا اب اشارت اور کا ظاہرین ہوتا مکی سورت کی تذیر میں دنیا اور ترغیب آخرہ بیان شو آخرت آخر کے حدیث سورت کی تخویف دنیا فرض ہوتا و بشارت زاہدین تو دیو جنور پسیر آرہا دوے موجا مکی سورت کی نمبر 13 کی چل سم علا اموت فی اولا احیاء عدلت آد نمبر 6 کو چلے سلم تعاون اللہ من ذریع نب امری ہے نب جوانے سے خوراک بے سی غزوز نب پہ مڑی گی اور نب پہ سر بی گی اور درہ ماں ربط مکی سورت کی نمبر 14 کے میں کہ قد ابلا من تزکا کامیاب دے اگر سوک چیزان پاک پکر قرآن تا کینا سا او پاک شای شرکیات و بیراتنا دلتا آیت نمبر 8 کی وئی وجوہ امید نابا چی پا قرآن بار پاک شو دا مخونہ بے زلی کی قیامت کی دیو جنور پسیر آڑا سالورم ربط مکی سورت کی نمبر 9 کی فذکر انہ فاتح ذکر فند ورکو پا قرآن کفایا فند ورکے وکن ورکے دلتا آیت نمبر 21 کی وئی چی سوک پا فن ورکو پا قرآن یقیناً تی فن ورکو کسو منیو کنا تا مذاکر کنا تا فن ورکے دیو جنور پسیر آر پینزم ہو جا مکی سورت کی یاد نمبر 11 کی ہوئی تجنب والعشقا دالال کتاب ناو بدبخت زاکی اندلتا نمبر 23 کی ہوئی اللہ من تولو کفر دا عشقا تحریب بگو دا سوک دے دالال کتاب ناو اوڑی انکار کئی شپاگم رابط مکی سورت کی ہوئی شپارتم کے بل سطورن حیاتت دنیا تا تو دنیا جون خیستہ شوئے دیں دلتا دمر 3 کوئی چھے عاملتو ناسی بدون زان سڑکون کیوں دنیا لا عمل کل کو دنیا لا زان سڑکون کو دنیا لا دیو جنر پسیر آڑا وہ مرابط مخدرت کی دولسم کی یسلا نارا لرکو را اور تا بدن شلوی اور تا بوشن نو دلتا کیوں یا دمر 4 کی تسلا نارا حامیا گرم اور تا امتیادان دو صورت سورت ممتاز دے پڑھوں بھی اگر تمہارے حال اتا کا حدیث غاشی ہے وجوہ میں دن خاشا عاملتن ناثبتن تسانا رحمیا تس کا من عین آنیا لیس لم تو عمل اللہ من ذری لا اسمن اولا یود من جو ابل امتیاز سورت ممتاز دے پار نمبر 8, 9, 10, 11 وجوہ میں دن نائما اسا راضیہ فی جنت عالیہ لا تسمہ فی علاقی فی عین جاری فی عین سور مرکوہ دارنگی بل امتیاز سورت ممتاز دی پاہ نمبر 17, 18, 19 افلا انظرن الی الابل کیف خلقت ولا سماء کیف رفعت پدیبان مقصد دو سورت تذہیر میں دنیا و ترغیب الاخرہ و سر تخویب ورگ منکرین تا دو قرآن اب اشارت ورگ منکرین تا اب اشارت کئی زاہدین تا حل اتا کا حل بمان دا قدر یقین را غلی تا تا خبر دا پٹو ان کے پورا دے وجوہ امید چے خلق با پٹ شی دیر مگنا پدارت کے بئی زلیلہ عاملتون کار با سر شوید سخت آئیں ناتبتون ستڑی بوی عاملتون کار با سر شوید سخت آئیں پا قیامت کے پا جہنم کے او ناتبتون ستڑی بوی یو مانا دویم مانا عاملتون کار کون کی پو دنیا کے بید قرآن نا حد سنت نا عمل کون کی پو دنیا کے بید قرآن سنت نا عقید قرآن خلاف جوڑ کو عمل سنت نا خلاف نا دیباتون زان سڑکون کیو بید قرآن سنت آسی زان سڑکو تندی تورکر منڈی والے یا عامرتون درہمان عامرتون کار کون کی پو دنیا کے دنیا دفارا زان سڑکے ان کے پر دنیا کے دنیا پر کہ قرآن بیانو پیسولا کہ موزکو پیسولا عرض پیسولا عامل ان درہ مانا عامل کا ان کے پر دنیا کے دنیا رفارا اور زان سڑکے ان کے پر دنیا کے دنیا رفارا پوچھے عطوی ہم مانا سو عمل کا ان کے پر دنیا کے بید قرآن سناتنا زان سڑکے ان کے پر دنیا کے بید قرآن سناتنا اور ان بھائی مانا سو عمل کار بشری سر سخت آئیں ناتبتوں
استری وی تطلع نار حامیا دنه بش اور گرم تا توس قامن عین انیا کول بش بریبان د چینی گرم علی سلام تام الا من ذری نبی لیلا فراق مگر د زور نہ زوز دا یو قسم خار خاردار ڈکے وڑ کے چشینی انو لاس کی نویش ساروی مخ خان مخ خوری مگو تو کاری دا وای اربای کا ذری وای زوز موت وای کی اوچ بیا ایسو کری اس شیر چھوڑ ندی بم دغه خوراکی دا زوز لا اسمن نہ بس اربول کئی انا پایدور کے دلو گنا تو خوراک فائدی دو یودا چ بدن ل طاقت ور کی نو لا انو لا اسمن یا دیر کد طاقت ور لگی نو خیدا ہو بیمڑشی نو خیدا بیم نہ مڑے گی الو گے بیم نہ سڑے گی او جو یا ما تے بشار دیر مو کو نہ پتہ رکھے بھائی نہ ایمان خوش حال اللہ کتاب تنا سو لتا یا تو وجد خپل عمل نہ عمل سو ترت کم ہو مکی دے کنا کما ور قران ہو کنا دو جد خپل عمل نہ راضی تو خوش حال ودا اللہ نا فی جنت عالیہ پو جتنو جنتنو چاتو کہ بھائی نا بوری پدے کے بعد خبر پدے کے بھائی چینے روان روانے پدے کے بھائی کٹو نو چاتو جت ا پدے کے بھائی گلاتو نا یہ خودی شی وی او نمار کو او غلی چی بھائی مصبوبا او نمار و نمار کو او بلخت نو بھائی سب پتا سب بانی و ذہبی و مبسوطا او او غلی چی بھائی مبسوطا غورو دشی وی شبر آلا چیدن کٹ دخیج بہتا سنگن جو آپ افالا ہم دوران اللہ لے بے لے آنو گوری اختا سرنگ پیدا کرے شہر ہیں او با خیج اختا اختا با سنگ خیج ہیں آپ اللہ جو عربی علو کو اخت پا منڈ ہوشو تو بھی کو دل دیو خط ہو رہا اختا دا تو رہا تو بھی کو او جو پا منڈ ہے کیوں تو بھی کو او تو خوتا نو دا اخت دا وہ خطوط تر جو تو ہیش کی نہیں آن بس تا پی کی نا بیا تا ہیش نا پا بسی دا کٹ دے کٹ تا چی اوچت بھئی تو تا اشاروں کی کاتا برا شی جی کینے اور کین نو بیا تا اشاروں کی برا بھئی لکھا لپ چی سنگئی جی کون بھئی ہوتا ہے اوکے سمیں انا پا لائم دوران اللہ نگر دے اوخان ہوتا سرنگ پیدا کرے شی خا انو دا چوئی دا دور کی دا غبا چاہتا دا دور دا گلا سونا انو اوائی اللہ سامان نگر اسمان سرنگ پور دا کرے دیکھ دستور تا نگوری جو سور افکولی جو سور ڈیر دی دا کشان اللہ تسگران چی گلاس دنم ڈیر پیدا کی درہم ایرا دا بالوختونا بزور چرتای نو ایلال جبال نو گوری غرون تا سرنگ ادرو لیشی دی غرون تا گور سور ڈیر دی آگا اللہ جا دور غرون ادرو لی نو جانتیان اللہ تا بالوختونا سگران آنا آو سا دورم ازار ابی ویدا دور دا غبا چرتای دا غالیشی دا غالیونا نو مولان سیتا چیجی دا سرور دکر کے نور ہونا ایمات جراشا ایمات چی آغا سروان ایمات چیو خان ایمات چی آغا سی چا پی ایمات چی غرونہ دی ایمات وی ایمات چی لاندی و لران سی ایمات چی مکر ایمات وی چی ارے داغت وګرا دې چار چاپرو غدا غرونه دي او دار نور تھی دلته خدا کو کنه اسمان او خان دي او غرونه دي چاپرا ازمه کرا د کونو نو قران خوا شه ذکر کوي چې غد چې خلق پیجن او خلق دلته بس شون اند کثرور شیانو او ترغیب القران چې قران بیان کړي الله د دور خل نعمتونه ورکي فذکر قرآن بانے فائن انا مان تھا مذاکر یقین تیپان ورکا ان کے اللہ سالے میں اسے تر نیتا پدائی بانے ذیمہ وار چدی جنت تبو دے تو بیان کو استا کاردہ گھرے اللہ مان تھا واللہ وکفر اللہ پا من دلاکین لیکن آتو چوا وقت قرآن نا انکار کر قرآن نا سزا برکتا اللہ سزا لویا انا اللہ نیابا یقینا منتر حتل لے دے یقینا پھنبانی صاحب کتاب نہیں دے اللہ وی تو بطر صاحب کتاب بیا پخبر ابان کو ما نو مقصد دے صورت ہو تذیر میں دنیا او تذیر میں دنیا او ترغیب الالآخرہ او اتر تقوی منکرین دور کو بشار دور کو زاہدین اتام